بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، ماہ رمضان المبارک قرآن پاک ماہ انت۔ رب کریم سبحانہ و تعالی قرآن پاک ماہ رمضان المبارک تہا نازل فرمائتگ۔ انچو کہ رب کریم سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ و ہمے وڑا دگہ آیت تہا رب العالمین ارشاد فرمائنی سبحانہ و تعالی، إنا أنزلناه في ليلة مباركة۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی دگہ آیت تہا ارشاد فرمائنیت، إنا أنزلناه في ليلة القدر۔ تو قرآن پاک رب العالمین سبحانہ و تعالی ماہ رمضان المبارک تہا نازل فرمائتگ۔ و ہمے وڑا اشیا دگہ ہم یک شرفے دیگ بیتا کہ قرآن پاک ماہ رمضان المبارک تہا لیلۃ القدر شپا نازل کنگ بیتا۔ اور ما شما درو زانیں لیلۃ القدر فضیلتا۔ لیلۃ القدر چہ 1000 ماہا چہ شتر و بہتر و افضل تر انت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، لیلۃ القدر خیر من 1000 شہر۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم علیہ الصلاۃ والسلام ماہ رمضان المبارک تہا قرآن پاک یک بلاہیں اہمیتے داتگ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ رمضان المبارک تہا ہمک شپ، ہر شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پاک عرض کتگ جبریل امین علیہ السلام سرا، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان المبارک تہا ہر یک شپیا پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن پاک ونتگ جبریل امین علیہ السلام کرا۔ لہذا علماء کرام ارشاد فرمائنند کہ مسلمان سرا باید ہمشیں کہ آ ماہ رمضان المبارک تہا قرآن پاک تلاوتا گیشا چہ گیش بکنت۔ اور علماء کرامانی اختلاف انت کہ ماہ رمضان المبارک تہا قرآن پاک تلاوت اور آئی حفظ کنگ آیا صحب سرا شتریں یا کہ نہ شپا شتریں؟ تو لہتے علماء کرام گوشنت کہ صحبا شتریں، پرچا کہ انسان روچگ حالتا انت تو قرآن پاک تلاوتا کنت۔ روچگ ہم یک عظیم عبادتے، شریعت اسلام چارمی رکن انت، تو انسان قرآن پاک تلاوتا روچگ حالتا کنت، تا گوشاں کہ اے شتر انت۔ بمقابلہ دگہ لہتے علماء کرام گوشاں کہ نہ، شپا تلاوت شتر و بہتر و افضل تریں، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارک ہمے بیتا علیہ الصلوۃ والسلام۔ اور واللہ اعلم، دا شیخ گوشی مناسب تر ہمشی ما بگوشی یک انسان گوٹی قرآن پاکا حفظ کنت یا کہ نہ یکیا گوش دارائینی قرآن پاکا، تو آ شپا تلاوت بکن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک مطابقا۔ اور یکے گوشی ما تلاوت کنا، جو گوشنتے مجرد التلاوہ، تو آئی تہا صحب و شپ دوئیں برابر انت۔ و ہمے وڑا سلف صالح رحمت اللہ علیہم اجمعین آیاں ہم ماہ رمضان مبارک تہا قرآن پاک را یک بلاہیں اہمیتے داتگ۔ حضرت عثمان غنی ءَ چہ مروی انت رضی اللہ تعالی عنہ کہ آ ماہ رمضان مبارک تہا آئیا ہر روچ قرآن پاک در برتا، معنی کہ ہر یک روچیا آئیا قرآن پاک رندے ہلاس کتگ۔ و ہمے وڑا امام مالک رحمت اللہ علیہ وہدے کہ ماہ رمضان کہ داخل بیتا تو آئیا وتی درس اشتارینتگ انت، علمی مجالس، علمی درس و دروس اشتارینتگ انت اور وتارا مصروف کتا گوں قرآن پاک تلاوتا۔ و ہمے وڑا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ اور امام شافعی رحمت اللہ علیہ اشان چی مروی انت، اشانی متعلقہ ذکر کنا کہ اشان ماہ رمضان المبارک تہا 60 رندا قرآن پاک در برتا۔ اللہ اکبر، بمعنی کہ روچے اے دو رندا قرآن پاک ہلاس کننت۔ یکے مگوشی کہ اے مشکل نہ، مشکل نہ انت، انگا یکے حافظ قرآن، آئیا قرآن صحیح طریقہ برابر یاد انت، آئی واسطہ اے بالکل یک کسانی حبرے، آسان آئی واسطہ۔ و ہمے وڑا امام الاسود رحمت اللہ علیہ آئیا ماہ رمضان المبارک تہا ہمک دو شپا قرآن پاک در برتا۔ بمعنی کہ ہرچ دو روچا آئیا قرآن پاک در برتا، یک روچے 15 جز ونتگے اور دیم روچا پدا دومیگا 15 جز ونتے، 30 جز مکمل بیتا، قرآن پاک شے در بو۔ و ہمے وڑا امام زہری رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، وہدے کہ ماہ رمضان کہ داخل بیتا، گوشی کہ اے ماہ، ماہ رمضان المبارک، تلاوت ماہ انت و اطعام الطعام، اور غریب و مسکینا ورگ وارینگے ماہ انت، صدقہ خیرات ماہ انت۔ تو مئے سرا ہم باید ہمشیں کہ ما سلف صالح وڑا رحمت اللہ علیہم اجمعین گیشا چہ گیش کوشش بکنیں کہ ما ماہ رمضان المبارک تہا وتارا قرآن پاک تلاوتا گوں مصروف بکنیں۔ انچو کہ ما کمکی پیشتر ذکر کتگا کہ اے جو ماہ رمضان المبارک انت، اے قرآن پاک ءِ ماہ انت، چونکہ رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائیں، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ تو شاہد ہمشی کہ اے مبارکیں ماہ تہا، ماہ رمضان المبارک تہا، باید انت کہ مردین آدم و ہمے وڑا جنین آدم ہم کوشش بکننت کہ ناکام ءَ یک رندے قرآن پاک ءَ اے مبارکیں ماہ تہا در ببرنت و یا ہلاس بکناں اور وتارا اے عظیم خیر ءَ چہ محروم مکننت۔ و لہتے مردماں رب العالمین سبحانہ و تعالی توفیق دنت، آ یک رندے قرآن پاک ءَ ہلاس نہ کناں، بلکہ باز رند قرآن پاک ءَ اے مبارکیں ماہ تہا در برنت۔ اور قرآن پاک ءِ تلاوت ءِ ہم یک بلاہیں فضیلتے ہست، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیں، سنن ترمذی شریف ءِ حدیث ایں، ہر یکے کہ قرآن پاک ءَ چہ یک حرفے ونت، تو رب العالمین سبحانہ و تعالی آئی ءَ یک نیکی دنت۔ اور ما درو زانیں کہ یک نیکی 10 نیکی برابر انت۔ و پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من نہ گوشاں الف لام میم یک حرفے، نہ، الف جدا یک حرفے، لام جدا یک حرفے، میم جدا یک حرفے، بمعنی کہ انگا یکے الف لام میم ءَ بوانیت، آئی ءَ 30 ثواب رسی۔ و لہتے علماء کرام قرآن پاک ءِ جو حروف انت، اے حساب کتگاں، پد رندا ضرب اش کتگاں گوں 10 گوما، بمعنی کہ ہر یک حرفے 10 نیکی برابر انت، یک نیکی 10 نیکی برابر انت۔ تو وہدے کہ اشاں ضرب کتگاں، چیچو در اتکا؟ انگا یک انسانے پورے قرآن پاک ءَ ہلاس بکاں یا در ببا، تو آئی ءَ 3 ملین نیکی رسی۔ اے فقط علماء کرامانا یک حسابے کتا و مئے رب کریم سبحانہ و تعالی کریمے سبحانہ و تعالی۔ ہمینچو تئی نیت تہا اخلاص بی، ترا ثواب و مزد و اجر گیشتر رسی۔ لازم نہیں ترا فقط ہمے ثواب برسا، ترا گیشتر ہم رسی، انگا تئی نیت خالصاً اللہ واسطہ بی سبحانہ و تعالی کہ تو اے قرآن پاک ءِ تلاوت کنگا ئے رب العالمین ءِ رضامندی واسطہ سبحانہ و تعالی کا کہ رب العالمین چہ تو راضی بی۔ تو وانگا نہ ریاکاری، تو مردماں پیش دارے نہ، تو گپ کنگا تے کہ رب العالمین ءِ فضل واسع ایں سبحانہ و تعالی۔ یک یکے مگشی ما قرآن پاک ءَ در براں منا فقط 3 ملین ثواب رسی، نہ، حساب کتاب مکن باید انسان، لیکن اے علماء کرام ذکر کتگاں تاکہ انسان وتارا چہ قرآن پاک ءِ تلاوت ءِ خیر ءَ چہ محروم مکننت فقط۔ تو خلاصہ ہمشی کہ ماہ رمضان المبارک قرآن پاک ءِ ماہ انت، تو بایدیں کہ مسلمان اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش قرآن پاک ءِ تلاوت ءَ بکننت اور وتارا چہ خیر ءَ چہ محروم مکننت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔